سلام كما يتمسيو زخبركم تعزبتنا كاب استديو زينا اير تي في نلومي سوني 4 جنبوت ساعه 9 مشت زتلالو زينا وشطن وصان حزنا لكم قريبنا لنا نمكتالكم بخبر زعدم الشام تولده بغنبتاتو فيلم بريزيدنت سياسة فوركي اب كل الاوروميا زركب بروجكتات لمعات ماين حرشان بصحهم اب قطرات زوا ماكل نصغمات وغنات ገንዘባውን አይነታውን ደገፍ ይግበራሉ اب ከተማ ባረንቱ ሓደጋ ባር ሓዊ ኣብ ህይወትን ንብረትን ጉዳት አውሪዱ ጠቅላላ ቁጽሪ በኮሮና ቫይረስ ዝተለኽፉ ልዕሊ 3.6 ሚሊዮን ቁጽሪ ዝሞቱ ድማ ልዕሊ 4 ሚሊዮን በጽሑም تو جل طالبان معسكر سراويت أفغانستان على ما زجبر متكعتي أكايدهم إيران بالعليات أن يعزلون أطوار الجدا كنا وحب أمريكان زغر وزاوعد كونيناتو بريزيدنت إسياس أفوركن مسؤول تقعزة لعلواي الأخ منجست إيرتران لومي 4 جنبوت بقدام مينستر إثيوبيا دكتور أبي أحمد تسنيو أبي كابي زواي كل الأوروميا زركب بروجكتات لمعات ما ينحرشان بتحم أبتي عدت مينستر قديات وصاي إثيوبيا أتو قدو أنداركاتشو مينستر ماي مسنون ساعتن إنجنر سلاش بكلا بريزيدنت كل الأوروميا أتو شملس أبديسا كمون قدام مينستر نبر أتو هايل ماريم دسالين ترخيبهم نيرم بريزيدنت سياسة فوركن قدام مينستر أبي أحمدن نخالع جزي أب زكاير وركب أب معزاز كل التوام التحبارن زباو قداتن توسخ زته أكايدهم بريزيدنت سياسة أبي تيبيانا كل تمعالتات نايسرح عدت نمفتسام تمالي سلسة قنبوتيو نابتها قرقيشهم إيرتران نبرتي هاجرات اسكندنافيا نوفياتاتهم ناب 6.3 مليون كرونر كباب بيلوموم ملو تحسدو بملكع صبصاب تداليلو غير مسقل غرز غير ኤርትራውያን ነበርቲ ሃገራት ስካንዲኔቪያ ማለት ሽወደን ኖርዌይ ዴንማርክን ፊንላንድን ማዕከን መኸተ ኮቪድ-19 ምስሳን ዝጀመርዎ ወፍያታት ብምቕጻል ኣብ ዝሓለፈ ሰሙን ተወሳኺ 1 ሚልዮን ክሮነር ሽወደን ብምውጻእ ንጠቕላላ ወፍያታቶም ናብ 6.3 ሚልዮን ክሮነር ሽወደን ከባቢሎምዎ ካብ ኤምባሲ ኤርትራ በመሰረት ዝበጽሐና ሓበሬታ ሃገራዊ ማሕበር ደቂ ኣንስትዮ ኤርትራ ጨንፈር ኖርዌይ ኣብ ርእሰቲ ኣባላት በብውልቂ ዘወፈዮ ተወሳኺ 100,000 ክሮነር ማሕበረኮም ክርስቲያን ሳንድድ ከባቢኣን 57,000 ክሮነር መንእሰያት ህዝባዊ ግንባር ንዲሞክራሲን ፍትሕን ኣብ በርገን 35,100 ክሮነር ቤተ ክርስቲያን ቅዱስ ሚካኤል ስታቫንገር 25,000 ክሮነር ጉጅለ ህዝባዊ ግንባር ንዲሞክራሲን ፍትሕን ዴንማርክ 29,000 ክሮነር ማሕበረኮም ሆግዳለንን ከባቢኣን ሽወደን 10,000 ክሮነር ሃገራዊ ማሕበር ደቂ ኣንስትዮ ኤርትራ ጨንፈር ዴንማርክ 15,000 ክሮነር ሃገራዊ ሽማግለ ዴንማርክ 15,000 ክሮነር ማሕበረኮም ሸራድን ከባቢኣን ዴንማርክ 15,000 ክሮነር ማሕበረኮም ሉንድ 20,000 ክሮነር ጉጅለ ህዝባዊ ግንባር ንዲሞክራሲን ፍትሕን ከተማ ሉንድ 10,000 ክሮነር መንእሰያት ህዝባዊ ግንባር ንዲሞክራሲን ፍትሕን ማል መስኮነ 10,000 ክሮነር ኣዴታት ከተማ ኤልምሆልት ሽወደን ድማ 5,065 ክሮነር ዘበርከትዎ እዩ ኤርትራውያን ነበርቲ ኣውስትራልያን ኒውዚላንድን እውን ብተመሳሳሊ ካብ 21 ሚያዝያ ክሳብ 3 ጉንበት ኣብ ዝተኻየደ ናይ ምውፃእ መደብ መንእሰያት ሲድኒ $3,565 ህዝቢ ድማ $26,435 ብሓፈሻ $30,000 ኣውስትራልያ ብምብርካት ንጠቕላላ ወፍያታቶም ናብ $188,600 ኣውስትራልያ ክህብ ኣቢሎሞም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ሜልበርን ኣውስትራልያ ዝነብሩ 4 ዜጋታት ኣብ ከተማታት ኣስመራ ፓራዱባን ዳዕርቃውለስን ከምኡውን ኣብ ከተማ ከረን ኣብ ዝርከብ ኣባይቶም ንዝነብሩ ብጠቕላላ 6 ተኻረይቲ ካብ ናይ 1 ወርሒ ክሳብ ናይ 3 ወርሒ ሕድገት ክራይ ገይሮምሎም ኣለዉ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ገጠራት ዞባ ማእከል ንጽጉማት ወገናት ገንዘባውን ዓይነታውን ደገፍ ይግበራሎም وكيل رينا بنيام في السحاتين نزدلو تصبصاب ميكيل حدقو كقربوي
ኣብ ዞባ ማእከል ነበርቲ ምምሕዳራት ከባቢ ጸሎት ላምዛ ዓዲ ጓዕዳድን ኣባርዳን ኣብ ከባቢኦም ንዝርከቡ ጽጉማት ወገናት ደገፍ ገይሮም ኣብ ምምሕዳር ከባቢ ጸሎት ካብ ነበርትን ሰብ ጸጋን ዝተዋጽአ ልዕሊ 123,000 ናቕፋ ጥረ ገንዘብ ን240 ስድራ ቤታት ተኸፋፊሉ ሚኒስትሪ ምክልኻል ጨንፈር ቤት ጽሕፈት ቃሖታ ዘወፈዮ እኽሊ ሽኮር ዓደስን ዘይትን ዘጠቓልል ሓገዝ እውን ብተመሳሳሊ መንገዲ ን65 ስድራ ቤታት ተመቓሪሑ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ውሽጥን ወፃን ዝነብሩ 13 ኣካሬቲ ተወለድቲ ጸሎት ን36 ተኻሬቲ ካብ 1 ክሳብ 2 ወርሒ ክራይ ሓዲጎምሎም ኣብ ወፃኢ ዝቕመጡ ተወላዶ ምምሕዳር ከባቢ ላምዛ ዝሰደድዎ ልዕሊ 95,000 ናቕፋ እውን ን49 ደገፍ ዝግቦም ዜጋታት ተዓዲሉ ብዘይካዚ ነበርቲ ላምዛ ዘዋፅዎ ናይ ዓይነት ደገፍ ን97 ስድራ ቤታት ህዝቢ ምምሕዳር ከባቢ ዓዲ ጓዕዳድ ዘዋፅኦ ልዕሊ 16,000 ናቕፋ ድማ ን75 ዜጋታት ብዓይነት ክመቓራሕ እንከሎ ኣብ ውሽጥን ወፃን ዝቕመጡ 10 ኣካሪቲ ን23 ተኻሪቲ ካብ 1 ክሳብ 5 ወርሒ ካብ ክራይ ነፃ ገይሮሞም ኣብ ንኡ ዞባ ሰንበል እውን ኣብ ውሽጥን ወፃን ዝቕመጡ 8 ኣካሪቲ ን27 ተኻሪቲ ካብ 2 ወርሒ ክሳብ 6 ወርሒ ብነፃ ክቕመጡ ኣፍቂዶም ኣብ ምምሕዳር ንኡ ዞባ ዕዳጋ ሐሙስ ድማ 2 ኣካሪቲ ን7 ተኻሪቲ ካብ 1 ወርሒ ክሳብ 2 ወርሒ ካብ ክራይ ነፃ ክገብርዎም ከለው ስማ ክጥቀስ ዘይደልየት ዜጋ ዘወፈየቶ 3,000 ናቕፋ ድማ ን7 ጽጉማት ስድራ ቤታት ከከም ብዝሒ ኣባላት ስድሮኦም ተመኻሪሑ ኣብ ኣማላይት ንኡስ ዞባ ከርከበት ትህነጽ ዘላ ኣሕዳሪት ቤት ትምህርቲ ኣብቲ ከባቢ ንዝጸንሐ ናይ ማእከላይን ካልኣይን ደረጃ ጸገማት ኣብ ምፍታሕ ዓብዪ ኣስተዋጽኦ ክህልዋ ትጽቢት ይግበር ኣመሓዳሪት ንኡስ ዞባ ኣቶ ዓብደልከሪም እድሪስ ኔሪና ብዝሃቦ ሓበሬታ ናብ ማእከላይን ካልኣይን ደረጃ ዝሰግሩ ተምሃሮ ትምህርቶም ዝቕጽልሉ ምቹእን ቀረባን ባይታ ስለ ዘይጸንሐ ዝበዝሑ ካብኦም ከቋርጹ ከም ዝጸንሑ እዚ ድማ ኣብ ምዕባለት ከባቢ ኣሉታዊ ጽልዋ ከም ዝነበሩ ብምሕባር እታ ትህነጽ ዘላ ቤት ትምህርቲ ኣገልግሎት ምስ ጀመረት ኩሉ እቲ ጸገማት ክእለ ዘለዎ ጽኑዕ እምነት ገሊጹ ነቲ ስራሕ ዝከታተል ዘሎ ተሓጋጋዚ መሃንድስ ተስፋ ቀለታ ብወገኑ እቲ ኣብ መፋርቕ ጥሪ 2020 ዝጀመረ ፕሮጀክት ኣብ 87,500 ተርቢዒት ሜትሮ ዝተደኮነ መምሃሪ ክፍልታት መንበሪ ተምሃሮ መመገቢ ተምሃሮ ኣብያተ ጽሕፈት ንቑጣታት ዕደላ ማይ መስመራት ረሳሕ ፈሳስን ዓይኒ ምድርን ዘጠቓልል ዝተማልአ ትሕተ ቅርጺ ከም ዘጠቓልል ብምሕባር ድሮ ናይ መሰረት ስራሕ ተጻፊፉ ናይ መንደቕ ስራሕ ተጀሚሩ ከም ዘሎ ሓቢሩ ነቲ ፕሮጀክት ዘድሊ ናውቲ ህንፃ ተቐሪቡ ምህላው ዝሓበረት ሓጋጋዚ መሃንድስ ተስፋ እቲ ዕላማ ኣብ ዝመጽእ ዓመተ ትምህርቲ ስሩዕ ኣገልግሎት ክትህብ ምዃኑ ብምብራህ ንኣበርክቶን ተወፋይነትን ኣባላት ሓይልታት ምክልኻል ሞጊሱ ኣሕዳሪት ቤት ትምህርቲ ኣማላይት ካብ ንኡስ ዞባ ከርከበት ከምኡውን ኣብ ከባቢኣ ካብ ዝርከባ ንኡስ ዞባታት ንዝመፁ ተምሃሮ ኣገልግሎት ክትህብ ምዃና ካብ ጨንፈር ሚኒስትር ትምህርቲ ዞባ ጋሽ ባርካ ዝተረኽበ ሓበሬታ የነጽር ሎሚ 4 ግንቦት 2020 ሰዓት 11 ቅድሚ ቀትሪ ኣብ ከተማ ባረንቱ ዞባ ሰላም ኣብ መንበር ኣባይቲ ብዘጋጠመ ሓደጋ ባርዕ ሓዊ ሓደ ወዲ 2 ዓመት ህፃን ብኡ ንብኡ ክመውት እንከሎ 8 ድማ ብዝወረዶም ኣካላዊ ቃጸሎ ኣብ ሞኮስ ሆስፒታል ባረንቱ ይእለዩ ከም ዘለው ወኪል ኤሪና ሓቢሩ እቲ ብነትጊ ዕትሮ ጋዝ ዝተበገሰ ባርዕ ኣብቲ ከባቢ ተለጋጊቡ ኣብ ዝነበረ ኣጋዱ ብምልሓሙ ብድምር 6 ገዛውቲ ናይ 4 ስድራ ቤታት ምስ ሙሉእ ንብረቱ ከም እተቃጸለ ህዝቢ ተኻቢ ብዘርአዮ ዝናእ ተሳትፎ ግን ኣብ ቁጽጽር ከም ዝወዓለ ኣብ ማሕዳርቲ ምምሕዳር ከባቢ ኣቶ ሃብቶም ጸጋይ ገሊጹ ኣብ ምቁጽጻር ዝተኸስተ ባርዕ መጥፋእቲ ሓዊ ዓቢ ኣስተዋጽኦ ከም ዝገበራ እቲ ዝበጽሓና ሓበሬታ ኣነጺሩ ክቡራት ተዓዘብትና ድሕሪ ዛ ሓጻር መሰጋገሪት ኣህጉራዊ ዜና ሒዘ ክምለሰኩም እየ ምክትታል ክትቅጽሉ ደጊመ ብኽብሪ ዕድም ኣብ ዝሓለፈ 24 ሰዓታት ብዓለም ደረጃ ልዕሊ 120,000 ሓድሽ መልከፍቲ ብምዝጋቡ ጠቕላላ ቁጽሪ ብኮሮና ቫይረስ ናይ ዝተለኽፉ ናብ ልዕሊ 3.6 ሚልዮን ቁጽሪ ዝሞቱ ድማ ናብ ልዕሊ 4 ሚልዮን ከም ዝበጽሐ ተሓቢሩ ኣብ ሰሜን ኣሜሪካን ኤሮጳን መጠን ሓድሽ መልከፍትን ሞትን ካብቲ ናይ ዝሓለፈ ሰሙን ብተዛማዲ ነኪዩ ምህላው እኳ እንተተሓበረ ዛጊት ግን እቲ ዝለዓለ ኣሃዝ ብደረጃ ዓለም ኣብተን ክልተ ኣህጉር ተመዝጊቡ ከም ዘሎ ክፍለጥ ተኻኢሉሎም
بمسارة عنا وتصبصبات متن حدش ملكفتي كاب زحالف السمونات حيزو كاب كلتا كساب 300 عبيت يمزقب كمزلو ازي مستياب مفارق ورح مقابيت زنبرة كساب 300 زبات صحمتن كنا تصارن كله نتلبدان مقصار زت وسده تررت سقومتات لعل استواصو كم زغبره زملكت مخانو يردوم بز مزغب زلو بتزامادي زت حتمتن ملكفتي زت تتابعا حيال منغستات اتكبيرون اون صنحا اجراتات ناي مفخاس سقومتي وسدا مهلاون يفلط كم اكل نايزي منغست ايران ابتي تحت زخونه لبدا كورونا فيروس زت مزغبلو كفالات مساجدن ابيات تمرتن اغلغلوت نخجمرا وطينو يسرح كم زلو تحبيروم منغست أسترالياون سرعة ممهارن مستمهارن بزغمتا واغاب نمبغاس مدب كم زلوكا كغلص انت صنحه ودي 10 عام تمهراي بكورونا فيروس كم تلخفه دحر مرغاصو غن اتوسانه ازارا بخين يركب هندن ماليزيان بتمساسالي يتي غداتات فطيرون زلو قطباو صقطين مقلال زغمتاون درجه بدرجه زسلاسلنا يمفخاس سغمتات كوسدا مخانن حبيرن اللوام اب امريكاون تمال سلسته غنبوت اب حيالو كفله هاغرات صنيع زلو غراتات كلعال زصوع سفيح سلاماو سلفتات كم تخيدا بزغلصل زلو كيلاتات طعنات هاغر تسلاماو سلفتات نزياده من لبع كورونا فيروس زعدم سلازخونه كقارص كم زحاتتو تحبيروم حيالو كفله هاغرات امريكا غراتات ناي مفخاس سغمتات وسيدن مهلاون يفلط بانصار غن ممحدار كفله هاغر نيويورك متناي تلبدا كيتنصرن نمقصارو زخيل ميلاتات كيتفطرن صنيع زلو غراتات نملعال كم زي هوخ أفليت اللهم عطو جلة طالبان لو 4 قنبوت معسكر سراويت أفغانستان علامة زقبر مدكعتي أكايدوم منغست أفغانستان بزياب زوبا هيلماند استفدت مدكعتي حموش توتهدراتو خم التغطلقوا انت قلت طالبان بحدو 10 توتهدرات كم زغتليو يزحبر زلهم عطو جلة طالبان أنصار سراويت منغست أفغانستان زغنع مدكعتات كحي المخانو كتنقغ صنيحيهم طالبان امريكان كله افغانستان نمعرف زحجز سمع كون تفرموا تكبارو ابايتا خمزي ترايغن صبصبات يحبروم ابز حلف ورح لكاتيت زتبصح سمع امريكا اب افغانستان وافيراتو زلا سراويتا كتسحبو طالبان دما زكايدو متقعتات كقوارص زبل نطبي ركبوم انت خونه غن تعطو جله متقعتاتو بمحيال تسمع وتاو لوطي كمص زلو تخلو صبيب مخانو ناي قربا تعذبتي يحبروم إيران نابل علي أتصنع زلو نياتوار إقدا كنا واحب أمريكان زغربت أوعيت كونيناتهم بمسرة أبكل تشحن 15 استبصح نيكولاس سمع تإقدا زمت ورحت قمتي خل تشحن عسران زبك عقوان تخونه من محدار بريزيدنت دونالد ترامب جن كنا واحد قدمي غربة معلتات تصويعيهم بايتو تصدح حبرات هاجرات نتصوعيت أمريكا بمقبال نتإقدا انت ناويحوه إيران وسان زبلتونا يمرس قبر سقمتي كم توسد أتنكي غلام تسقمتي انتاي مخانو كانت زي تنصره مس معبال نيكولاساوي مدباتا متحاس كيهالو خم زي ترف تنتنتي امتوم اب كل تشحن 15 اب مونغو ايرانن حيالان هاغراتن بزتبصح سمع مسرت اب لعلي ايران صنيع زلو اقدا بخفيل كلعل ايران دما نيكولاساوي مدباتا كتغدليوم يخن بر من محدار بريزيدنت ترامب اب كل تشحن 18 كاب تسمع دحر مسحبو اب لعلي ايران تدغاغامي اقداتات يصدق كم زلو يفلط اتقراتات اب لعل قطبا زوردو زلها سيا طراي زيكونه انصار حمام كورونا فيروس نزكاير زلو صعري يعناقفو مهلاو ايران كتوقس صني حلام منغست جابان حمام كورونا فيروس نمقصار اب مجمريا سمون ناي ورح ميازيا زاوجو حصص ناي ايوان حدغا دنگاغه كساب موداتا ناي زور حزي كصنع وسينوم اتناي من واح سقمتي نتحمام نمقصار اخول غزي نمركاب مخانو قدام مينستر شينزو ابه بربعته غنبوت حابيروم ابتا هاجر متن ملكفتي بتزامادي اب دحان كنتات كوانتلو حزبي كختلو نصنحت عناو طنقاقتات نزور حزي كقصلو كم زغبايو قدام مينستر ابه غليصوم اب جابان بحمام كورونا فيروس زاغيت استات 16 كلكفون كلو لعلي 540 دما كم زموتو صبصبات عنا يردوم منغست جابان بسنكت حمام كورد نزخيل محبر قطباو صقمات نمقلال استات 1 تريليون دولار كم سلعه ايرسعن منغست فنزويلا كاب كولومبيا زتبقسه غجله عصبات شبراوያን زكايدو متقعتي كم زفشله بربعته غنبوت افليتوم ሚኒስተር ውሽጣዊ ጉዳያት ቬኔዙዌላ ኔስትሮ ሮቬሮ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ እቶም ብፈጣናት ጀላቡ ካብ ኮሎምቢያ ዝተበገሱ ዕሱባት ሽበራውያን ክብል ዝጠቐሶም ብባሕሪ መጥቃዕቲ ከም ዘካየዱ ብምሕባር ሓይልታት ምክልኻል ቬኔዙዌላ 8 ብምቕታልን 2 ብምምራኽን ነቲ ሽርሒ ከም ዘበርዓንዎ ኣረዲዮም
تلعلواي بعل مزياب مجلسيو اتي جوجل عصبات شبران بسلسة جنبات وقحتها أستاذ 30 كيلومتر كاب كتما كاراكاس رحيقا بتركب ودبايت كتما لاغويرا كمت زاتو بمنصار كند علامون مرحتن لعلو السمزن منجست فنزويلا بمغنصال ابتاغر حنفشفشن صدتا ودقتن مفتار منبارو افليتم أمريكا بمتحبار وشطاوينن قداماين صلاتي نتي ببريزيدنت نيكولاس مادورو زمرح منجست فنزويلا كاب سلطان ملاي تخاتاتل اجداتات كتكايد مسنحا زحبرو صبصبات ابتا هاجر نسو زطنقو كبيد محبراو قطباوي ودقت تخسيتو خمزلو يገልጹም أقدم محدار بريزيدنت ترامب نبريزيدنت نيكولاس مادورون كالوت لعلو السب مزتهاجرن بمسجار زي حقاو عصا فارس نب أمريكا بمخصاص نتم سب السلطان أب تحت قيد مئتاون استحبابرو ناي مليونات دولار قنعو كهب مخانو محبارو يفلات منجست فنزويلا نزب محدار بريزيدنت ترامب زغربلو زلو كستات ناي عقل صبت كبل كم زنصقو يذكر نلومي سوني 4 جنبوت مشت ترى لو زيناو مستنرا بسازي مولو بروخ مشت